بلوچانی لڈ چہ ایشیا دیم پہ آسٹرالیا۔ چہ ایشیا ءَ 14,000 کیلومیٹر دور ماں آسٹرالیا ءَ لہتے بلوچ آباد انت کہ آ 1836 داں 1838 نیامجی ءَ گوں انگریزاں آسٹرالیا ءَ شتگ انت۔ اے واجہ گوشگا انت کہ منا آ شر یات انت کہ دوست محمد، حسن خان و علی بلوچ خان بیتگ انت۔ انگریزاں ماں آسٹرالیا ءِ گیاباناں ریل گاڑی ءِ راہ ءِ کار ءِ واستا اشتر پکار بیتگ۔ اے درگت ءَ واجہ ٹیمس ہولڈر ءَ 1866 ءَ چہ اوگانستان ءِ زرباری دمگ ءَ چہ کراچی ءَ 114 اشتر گوں 31 مردم ءَ ماں آسٹرالیا ءَ برتگ کہ آیانی تہا بلوچ ہم ہوار بیتگ انت۔ انی آ گوستگیں نسل ءِ بلوچانی اشتر غیر چہ جوگ بندی و ملگولانی سواری ءَ دگہ کارا نیاینت۔ بانک عائشہ کہ انو 102 سال عمر ءِ توکا ایں، آئی پت داد اللہ بلوچ چہ اوگانستان ءِ بلوچاں بیتگ۔ بلے عائشہ ءَ چہ وتی پیرین ءَ باز چیز یات نہ انت۔ ادا داد اللہ و آئی لوگ ءِ مردمانی جاگہ انت کہ ادا وتی نان و ورگ ءَ تیار کتگ انت۔ اے بلکیں آ چیز نہ انت، بلے جاگہ ہما انت۔ چہ کماشانی گپ و آیانی ناماں چہ پدر بیت، آ بلوچ کہ ادا اتکگاں جہمنند بیتگاں، مسلمان بیتگاں۔ مسیت ءَ نماز کتگ و اے بانک ءِ رنگ ءَ دو قرآن است انت۔